بالنسبه للفئه الاناث المغرب فاز على الموزمبيق بجولتين لصفر. شيئا ما المقابله ما كانتش نديه بزاف، يعني المغرب المنتخب المغربي اناث سيطر من الاول حتى لاخر لحظه والحمد لله على كل شيء. بالنسبه للمقابله الثانيه ضد المنتخب التونسي اللي تنعرفوه نعرفوا بعضياتنا، المقابله ما كانتش سهله على الاطلاق، كانت مقابله يعني نديه بوان بار بوان. جو فيليسيت ليكيب تونيزيان بور لو نيفو، جو فيليسيت لورغانيزاسيون اي جو فيليسيت مون ايكيب تري بيانتو ان شاء الله. كيف شفتوا المباراه اليوم؟ كانت ما كانتش سهله ضد المنتخب الموزمبيقي. احنا كنعرفوا المنتخب الموزمبيقي يعني بقوه ديالو بمشاركات ديالو خارج البلاد، ومني جينا يعني لتونس كنا عندنا هدف واحد هو اننا نتاهلوا الالعاب العالميه ونديو الميداليه الذهبيه. وكيف شفتوا تقاتلنا وكانت الروح في المجموعه كامله وستاف كامل وكنا ايد وحده والحمد لله هذا هو اللي خلانا نربحوا الماتش. ديجا لوبجيكتيف ديالنا هو الكاليفيكاسيون بور لي جو مونديو، الوغ سيتي نوتر اوبجيكتيف دوبوي لو ديبي. اون ا تري تري بيان بريباري، اون ايتي هايبر موتيفي و les matchs n'étaient pas faciles, mais on était bien concentrés, on a très bien géré, et alhamdoulilah, on a gagné la finale. Oh, donc c'est ma première année avec les filles, et c'était pour une grande compétition. Donc on a joué ici les Jeux africains de plage à Hammamet, et alhamdoulilah, rebahna, donc destination à Bali. Je suis très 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 contente de cette première, donc première de l'équipe marocaine, et surtout donc cette première victoire pour moi, une médaille d'or dès le début, franchement, frahts bzzef. Même si j'ai pas pu jouer la finale malheureusement parce que je suis blessée, je suis quand même farhana et trop contente de cette aventure. Bien, je suis les nés de Tunis. Les Tunisiens sont très gentils, very supportive, ou le lieu est très joli, ou le parc est comme zouine, mais vraiment la mentalité des joueurs tunisiens au coaching vraiment très très gentil, très hospitalier. نحب نهني اللجنة الأولمبية بحسن التنظيم. بالنسبة لنا احنا الفريق نتاعنا شارك، الحمد لله لوبجيكتيف وصلنا للدور النهائي، لازم فيه رابح وفيه خاسر. الحمد لله سكور مشرف كما شفتوا، معناها كملنا 21-19 وصلنا 20-19 الحمد لله يا ربي. احنا فرحانين بولادنا وان شاء الله في مناسبات اخرى ان شاء الله.